جمع نوجوانای قاری از کشورهای مختلف. السلام عليكم. السلام عليكم جميعا. السلام ورحمة الله وبركاته. شلونكم أحبائي أصدقائي؟ وعليكم السلام ورحمة الله. خب أحمد فائز از اندونزی. السلام عليكم. احمد فائز حافظ قرآن ما شاء الله. محمد الصادق از تونس حافظ قرآن. محمد از بنگلادش قاری قرآن. سید محمد عباس از انگلستان. محمد از پاکستان. محمد نوید حافظ قرآن از پاکستان. خب این بچه ها آقایان اساتید پارسال محفل رو هم دیدن و نکته جالب اینجاست، یعنی این انتشار بین المللی محفل هم وظیفه ما رو خیلی سنگین میکنه هم مایه مباهات ماست. از این جهت افتخار میکنیم. خب یه سلام علیکی بکنن. تفضل. يا سلام. يا سلام. اگه موافق باشین قاریاشون اول بخونن یه خورده برامون. محمد مشفق. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ربنا إننا سمعنا مناديا ينادي للإيمان. مناديا ينادي للإيمان أن آمنوا بربكم فآمنا. أحسن. ما شاء الله. الله اي والله فآمنا. ربنا فاغفر لنا ذنوبنا وكفر عنا سيئاتنا. اللهم آمين. أجمل جملة. لأنه تبعك لأنه لا كنت. وكفر عنا سيئاتنا وتوفنا مع الأبرار. الله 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 الله. يا سلام. سلم. ما شاء الله. ربنا وآتنا ما وعدتنا على رسلك ولا تخزنا يوم القيامة. كمان ربنا كمان. ربنا وآتنا ما وعدتنا على رسلك ولا تخزنا يوم القيامة. نعم نعم. ربنا وآتنا ما وعدتنا على رسلك ولا تخزنا يوم القيامة.
أيوة. الله. إنك لا إنك لا تخلف الميعاد صدق الله العلي العظيم. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. أحسنت. احسنت احسنت. ما شاء الله ما شاء الله. الله ما شاء الله. يلا بعد منو بيكم يقرأ؟ من سيد. يقرأ منكم؟ تونس إيه؟ تونس. لا لا لا، سيد محمد حسين. محمد. سيد باكستان. محمد سيد محمد تفضل. سيد محمد. بسم الله الرحمن الرحيم والسماء والطارق وما أدراك ما الطارق النجم الثاقب. الله. إن كل نفس لما عليها حافظ. الله أكبر. بسم الله الرحمن الرحيم والسماء والطارق وما أدراك ما الطارق النجم الثاقب. إن كل نفس لما عليها حافظ. الله. الله أحسن. جميل جميل جميل. دقيقة شي يخونا مرون. بعد منو يقرأ؟ هسه هاي حلوة، تلاوة جميلة جدا. أحسنت. إن اسمك شي بود ألون كيخون؟ سيد محمد عباس. سيد محمد عباس. آفرين. محمد تفضل تفضل. بسم الله الرحمن الرحيم. سبح اسم ربك الأعلى. هلا ما تفضل مختصر. الله الله. الذي خلق فسوى. ايوه ايوه كده. والذي قدر فهدى. والذي أخرج المرعى. ايوه حلاوتك. والذي أخرج المرعى فجعله غثاء أحوى. سنقرئك فلا تنسى إلا ما شاء الله. الله الله. يا سلام. سلم. الله. يا عيني يا عيني. وين مختصر؟ وين بدك تختصر؟ الله. نعم نعم. هلا نعم. إنه يعلم الجهر وما يخفى.
أحسنت بارك الله فيك. ونيسرك لليسرى. أحسنت يا حبيبي، أحسنت. جميل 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 ما شاء الله. جميل، بافتخار شو. آفرین ما شاء الله. بقیه این بچه ها حافظن. به به. حفظ بپرسین ازشون. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وجوه يومئذ ناعمة لسعيها راضية. بسم الله الرحمن الرحيم. وجوه يومئذ ناعمة لسعيها راضية في جنة عالية لا تسمع فيها لاغية فيها عين جارية فيها سرر مرفوعة وأكواب موضوعة ونمارق مصفوفة وزرابي مبثوثة. الله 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 الله. أحسنت. صدق الله العلي العظيم. أحسنت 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 أحسنت. ما شاء الله ما شاء الله. بارك الله بكم. خب محمد الصادق. ولا تهنوا ولا تحزنوا وأنتم الأعلون إن كنتم مؤمنين. بسم الله الرحمن الرحيم. ولا تهنوا ولا تحزنوا وأنتم الأعلون إن كنتم مؤمنين. إن يمسسكم قرح فقد مس القوم قرح مثله وتلك الأيام نداولها بين الناس وليعلم الله الذين آمنوا ويتخذ منكم شهداء والله لا يحب الظالمين. أحسنت أحسنت. ما شاء الله. ما شاء الله ما شاء الله ما شاء الله. محمد من باكستان. إن هذا القرآن يهدي للتي هي أقوم ويبشر المؤمنين الذين يعملون الصالحات أن لهم أجرا كبيرا. إن هذا القرآن يهدي للتي هي أقوم ويبشر المؤمنين الذين يعملون الصالحات أن لهم أجرا كبيرا وأن الذين لا يؤمنون بالآخرة أعتدنا لهم عذابا أليما. ويدعو الإنسان بالشر دعاءه بالخير وكان الإنسان عجولا. وجعلنا الليل والنهار آيتين فمحونا آية الليل وجعلنا آية النهار مبصرة لتبتغوا فضلا من ربكم ولتعلموا عدد السنين والحساب
وكل شيء فصلناه تفصيلا. ما شاء الله ما شاء الله ما شاء الله. السلام عليكم. عليكم السلام. Question. Oh, could I please get a gift from Karbala? ها گیفت میخواد. Give me a gift. هدیه میخواد. نه دیده که تو فارسی بلدم نه عربی بلدم نه انگلیسی آقا بلدم. دیده شما هدیه میدین از شما هدیه میخواد. یک هدیه از کربلا عزیزم. من های العین من های العین. اینم فارسیش. اینو دیگه نمیتونی بگی بلد نیستی دیگه. فارسی گفت. به یه نفر میخواد بدی؟ به یه نفر؟ به یه نفر یا چی؟ نه خودش میخواد دیگه. خودش میخواد دیگه بقیه نمیخواد. انت ابو سید الهدايا. محمد عباس تقاضا کرده یلا. دیگه. هو تشویق طلب. بکنید همه رو و سید محمد عباس. حسن این چی آوردی حالا؟ آقای بوزری حالا. بچه‌های دیگه هم باید یه چیزی بهشون بدیم. این تو دستمه این جعبه ولی خالیه. اومدم بوسش کنم برگردم. حبيبي اهلا فيك كل هلا فيك. انت وين في بريطانيا؟ في لندن؟ في لندن نعم. نعترى حرم دیگه. به به. حرم ابو الفضل العباس عليه السلام. عطر یا حبیبی. حرم آقا قمر شکرا یا منیر بنی هاشم تحياتنا للاهل. تقدیم به سید بارك محمد فيك. عزیز. يا عزيزي كل هلا. مبارك. حياكم الله حياكم الله كل هلا فيك. اهلا وسهلا حياكم الله. به به. چقدر عطر آورده حسنه. نگاه نشون نه. کنین. به به به. خیلی ازت يا ممنونم. حبيبي. این بچه ها معطر به خودت. نه شما نه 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 خواهش میکنم. معطر به تفضل عطر حبیبی. حرم قمر منیر بنی هاشم. تفضل يا عزيزي. خیلی ممنون. خیلی ممنون. كرر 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 هذه الجملة. آقا رسالت جان اینم برای شما که پخش کنی برای همه مردم. دمت گرم واقعا. واقعا که بنده نوازی کردی حسن جان. حبیبی. خب حرف دیگه ای نمیمونه. چیزی میخوایم بگین؟ خیلی ممنون. شنو محمد؟ شنو؟ السلام علیکم. میں شیخ حماد شاکر نجام کے ساتھ تصویر لینا چاہتا ہوں. عکس میخواد بگیره باهات. نه گفت حامد دوست ندارم. میخواد بش والليلة عندكم عيد بالمحفلية ومولد سيدنا الحسن نور عينيا. والليلة عندكم عيد بالمحفلية ومولد سيدنا الحسن نور عينيا. ويا زائر المصطفى سلم عليهم تسوى العمر كله شمت ايديهم. وحمزة يا ابو عمارة اسد عليهم. وابا الزهرة جدنا والمحفلية. والليلة عندكم عيد والمحفلية ومولد رسول الله نور عينيا. آقا رسالت هدیه ها رو من میدم. وقتی یک کسی میاد هدیه داره رضوان برمیداره و عکس‌ها رو با حامد میگیرن. واقعا مظلومیم. آره تو که حتما مظلومی. عروسک درست میکنن میدن چیز به آقای چیز جدمون. حسنه اینو یه جوری تشویق کنیم بدونه چقدر دوستش داری. شکرا. ادامه بدید حسنه حبیبی تو بیشتر از عراق تو ایران طرفدار یا داری. حبیبی. به که من جان ایران خدا، رو به واقعا جان دوست رسالت. دارم. ایران و ایرانیان عزیز واقعا دوست دارم و هر زیارتی که میرم خصوصا بعد از محفل واقعا ایرانی های خصوصا اونایی که نمیتونن بیان عراق و زیارت عتبات از ته دلم براشون دعا میکنم. ممنونم ازت. متشکرم.
ممنون بچه ها، ممنون، سپاسگزارم. تفضلید تفضلید تفضلید. البته برای تشویق کنید بچه ها رو، تشویق آقا کنید. رسالت، البته برای همه دعا میکنم الا حامد. الا حامد. تفضلید تفضلید. حیاکم الله، حیاکم الله.